مروچی مئے قصہ بلوچیں شیرزال بانک بانڑی ئیگ ایں، او اشی سرشون دلی ءِ جنگ ءِ شعر ایں۔ 955 ءَ ہردے کہ شیر شاہ سوری مغل سلطنت ءِ ہمایون ءَ را شکست داں و سلطنت ءَ کسیں وت قبضہ کنتیں۔ گڑا ہمایون وتی کر و کش ءِ ہند و دمگاں کسیں بازیں لشکرے جم کنتیں و آ ہمے حساب ءَ بلوچانی کرا ہم کئیتیں، مدد و کمک لوٹی۔ بلوچانی تہا شعر ءِ سرشون ءِ حساب ءَ 40,000 رند باں، 10,000 کسیں بزگریں بلوچ، 30,000 کسیں نوہانی اور 50,000 کسیں لاشاری باں۔ کل 130,000 کسیں لشکری جم بی پہ ہمایون ءِ مدد و کمک ءَ۔ گڑا اے چدا چہ کسیں راہ گراں، رواں ماں جنگجاہاں، ماں میداناں اور کماندارانی میان ءَ کسیں گپ و رپ ءَ رند جنگ کہ بنا بی۔ گڑا جنگ ءِ کسیں میان ءَ بقول ملا کمالان ءَ دوئیں نیما کساس 30,000 مردم کہ ہردے مری، گڑا اے ہمایون ءِ لشکر کسیں پروش وارتیں یا نزور تر کسیں بیتیں۔ گڑا ہمے نزوری میان ءَ بلوچ لشکر ہم وتی کسیں شہید بوتگیں بلوچ و ٹپی و ٹوری اشاں کسیں زیراں، رہ گراں کسیں واتر باں۔ واتر باں کایاں جاگہی ءَ منزل کننت۔ جاگہے کہ منزل کناں، نی چاراں بھئی چاکر شیہک کسیں گوشی کہ بچارے باریں نی مارا کئے گون ایں، کئے گون نئیں۔ شعر توکا کسیں اشی ءِ سرشون اشیں کہ شر بچارت کہ منی نظر کنٹ انت، کئے ہدا گون انت و کئے ہدا گون نہ انت۔ چو جواب داتگ لشکر ءِ مرداں، بانڑی گون نہ انت کو 200 سوارا۔ اے جنگا کہ استیں شیرزالیں بانڑی ہم گون بی گون۔ کہ بانڑی گوں وتی دستا یا کہ آئی دستا 200 کسیں نپریگیں آ گون نئیں۔ اور کسیں بکریں رامین ہم گون نئیں گوں۔ نی کسیں چاکر کسیں وتی لشکرا را گوشی کہ بھئی بید ءِ کیا، بید ءِ کسیں بانڑی ءَ اگہ ما واتر بکنیں و سیبی ءَ کسیں اودا برویں، اے مئے واسطہ بلائیں کسیں نام و دپی یے بی۔ شاری کہ ہردے منی بوگ و واگاں، منی بور ءِ واگاں کہ دست بجاں، گڑا شاری ءِ اولی جست ہمے بی کہ چاکر بانڑی کجیں؟ گڑا من چے جواب دیانی کہ من جنگا یل داتا؟ من اتکگاں وتی جند ءِ مطلب ساہ رکینتا، اے گپ کسیں پر ما چشیں نئیں۔ گڑا کسیں میران کہ بانڑی ءِ بچ ایں، گڑا میران گوشی من رواں وتی مات لاشواں کاراں۔ من پدا رواں رامیناں اوں چاراں، وتی مات لاشاں اوں کاراں۔ مطلب آئی حساب توکا کہ اے لشکرا کہ پوش وارتا شیں پشتا اتکگاں، بانڑی شہید بوتا، بانڑی کسیں جنگ بوتا اے جنگا۔ گڑا اے کسیں واتر راں پدا رواں جنگا، ما جنگجاہ کسیں میدانا کہ سر بنتیں۔ بانڑی ءَ کہ تیگ وتی کشتگ۔ مطلب، اے چارا بانڑی کسیں وتی زہما گوں کسیں جنگجاہ اوشتوکیں گوں 200 کسیں نپراں۔ بانڑی ءَ وتی تیگ کشتگ، شاہ گوں زبریں کنہاں بستگ۔ نی شاہ ءَ کستیں بانڑی ہبر دیگا ایں۔ شاہ ءَ پہ اوہ عیبتاں گوشتگ، ہر قدر عقل کت شہین شایا، ہر قدر عقل کت شہین شایا، تو جنینی ئے کرکم منی راہا۔ کہ بانڑی، تو جنینی ئے، گوں تو جنگ نہ بی، تو برو۔ نی بچا شیرزالیں کسیں بانڑی کسیں آئی ءَ چی جواب دات؟ چو جواب داتگ بانڑی ءَ شیہک، من جنینی آں تئی جن ءِ ازماں۔ اے شاہ، اے کستیں کماندار، من بانڑی اگاں جنینی آں، بلے تئی جنین کہ لوگا گوں وتی سنگہ و گوں وتی کستیں بوپ و بالشتاں کہ نشتہ، آئی مرد آں۔ ما چائیں جنینی نیاں۔ جن ہما انت کہ میتگاں ننداں۔ جن ہما ہاں، من جنینی آں تئی جن ءِ ازماں، جن ہما انت کہ میتگاں ننداں، پن و مزواک و مہپراں رنداں، گوں مرداں دزگلائیشاں۔ من جنینی مجلساں نیلاں کہ جنین ہما ہاں کہ سمبہتگاں، چو کہ شمے جنیناں وتی لوگانی تہا کستیں نندوکاں، سہر و کستیں کارانی تہایاں و برابراں ہر وڑا۔ منی وڑا کستیں آ جنگ میدان توکا کستیں گون نہ ہاں گوں۔ جنین ہما ہاں گوشاں، من کستیں راجی شیرزالیاں تئی گما کستیں میڑ آتکگاں۔ گڑا نی کستیں بانڑی ءِ اے جوابانی گوما لشکر پورئیں کستیں جذبگ ءِ توکا کئیتیں۔ گڑا بانڑی ءِ وجہ ءَ چیں کہ مطلب شیر شاہ سوری ءَ را کستیں شکست دیگ بی و دلی ءِ تخت کستیں ہمایون ءِ دست ءَ رسی۔ بانڑی بلوچ راجدپتر ءَ کسے ہما شیرزال ایں کہ جنگ ءِ تہا وتی براتانی کسے کوپگ ایں، کوپگی ءَ گوں گون ایں گوں۔ ہر راجانی تہا زالبول کہ براتانی کوپگ باں، گڑا آ سوبمند باں۔ آ جنگ ءِ میدان بہ بی، آ سیاست ءِ میدان بہ بی، آ وانگ ءِ میدان بہ بی، ہر چیز ءِ میدان بہ بی، آ کسے سوبمندی ءِ نیما رواں۔ سلامت بات راج۔